Bien, donc le corollaire, donc soit un ensemble fini de cardinal n, c'est-à-dire le nombre des éléments dans A, n. Bien. Donc, nous retirons avec remise, يعني ارجع يعني كناخذ اولا باغ اكزومبل فاش كنقول باغ اكزومبل واحد اناء فاش كنقول لك واحد لي بول خذ البول ورجع يعني خذ الريزولطا ورجع البول بلاصتو يعني غتبقى ديك لونسومبل فوندامونتال اولا باردون ماشي لونسومبل فوندامونتال بيان سور هذيك لونسومبل اللي كنهزو منها بيان سور باغ اكزومبل لي بول خصهم يبقاو نفسها يعني خذ شوف الريزولطا ورد ليا البول بلاصتها تو سامبلومون هذيك هي افيك روميز كا élément de l'ensemble A qu'elles sont ordonnées يعني ordonnées c'est-à-dire quoi لا هزيت الاولى وتبعتها الثانيه ماشي هي لا هزيت في الاول الثانيه عاد تبعتها الاولى يعني هزيت سا عاد سا ماشي هي سا سا اوكي بيان alors cardinal de oméga égale à 1 puissance k يعني le nombre ديال الريزولطا اللي غادي يكونوا لينا بيان سور في هاد ليكسبيريونس دونك تو سامبلومون هي 1 puissance k 1 بيان سور هو الكاردينال ديال هذيك لونسومبل ا يعني اللي باغ اكزومبل كنتيريو منها هذوك لي بول باغ اكزومبل و بيان سور كا هو لو نومبر ديال التيراج يعني شحال غنتيريو من مره تو سامبلومون هادي بيان سور بالنسبه للكورولير بيان سور الديمونستراسيون ديالو ماشي شي حاجه صعيبه يعني دابخي بيان سور بروبوزيسيون ديال الكاردينال دونك تو سامبلومون يعني فاش كنقول 1 بويسونس كا يعني فاش كنقول يعني افيك روميز يعني واحد لونسومبل باغ اكزومبل ا اللي لا غناخد منها واحد الاليمون باغ اكزومبل تا واحد الاليمون ياك دونك غادي نردو ل يعني غتبقى هي عاوتاني من غنجبد عاوتاني الاليمون واحد اخر اكسيتيرا غادي نردو عاوتاني ل دونك غنبقى غادي يعني كافو نمسح هادشي يعني كافو ولا بيان دونك يعني كافوا يعني تو سامبلومون في هاد الحاله بيان سور فاش كنا كاردينال ا فوا بي يعني هنا في هاد الحاله غادي تكون عندنا الكاردينال ديال ا فوا ا فوا ا بيان سور هنا كافوا تو سامبلومون et ça bien sûr égale à quoi égale à cardinal de a fois cardinal de a fois cardinal de a et bien sûr cardinal de a égale à 1 d'après bien sûr l'hypothèse donc égale à 1 donc égale à tout simplement 1 fois 1 fois 1 k fois donc k fois c'est-à-dire 1 puissance k si elle est 1 puissance k bien donc شنو نكونوا عرفتوا منين زادت بيان سور هاد 1 puissance k tout simplement يعني كناخذ وكنرجع هاد افيك روميز هي اللي عطاتنا بيان سور هاد 1 puissance k يعني كناخذ وكنرجع ل يعني كتبقى عندي هاد لونسومبل ا نفسها يعني غير كناخذ منه كناخذ الريزلتا كنشوفها صاي وكنرجع بيان سور هذيك ليليمون ديالو بلاصتها بيان دونك واحد ليكزامبل دونك ça bien sûr نقولو لها مزيان bien donc exemple le mot de passe comporte 6 chiffres entre 0 et 1 ok entre 0 et 1 رد البال combien y a-t-il de mots de passe différents يعني شحال يمكن لينا بيان سور واحد المود دو باس يعني واحد الرقم اولا واحد كلمه السر دونك كتكون من 6 ديال الارقام بيان سور ما بين 0 و 9 قال لك شحال من مود دو باس يعني كلمه السر يمكن لينا نخلقوها ولكن يكونوا مختلفين يعني ما تكونش نفس كلمه السر اوكي تو سامبلومون باغ اكزومبل تصور معايا عندك واحد الميل باغ اكزومبل هاد الميل باغ اكزومبل فيه واحد المود دو باس فيه 6 شيفر اوكي 1 2 3 4 5 1 2 3 4 5 6 6 chiffres oui ou non par exemple الكود ديالنا هو 1 2 3 9 8 7 باغ اكزومبل هذا هو الكود ديالنا دونك حنا بيان سور غنعطيو توت ديال لي مود دو باس اللي غيتكونوا من 6 ديال لي شيفر اوكي يعني حنا ما عرفناش بيان سور مود دو باس شحال مي باغ اكزومبل هو هذا هو المود دو باس دونك حنا نعطيو توت لي ديال لي شيفر ونبقاو نقلبوا فين واش الشيفر صحيح تو سامبلومون او المود دو باس صحيح اوكي
Bien, donc tout simplement, A, bien sûr, l'ensemble, bien sûr, les conofères, bien sûr, mais s'il y a le résultat, bien sûr, mais si oméga, ou A, il y a l'ensemble, bien sûr, il fait les éléments. Les éléments, même 0 et 9, entre 0 et 9, A. Donc 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. Tout simplement, cardinal de A égale à quoi? Cardinal de A égale à... Non, 10 ما كاينش. Non, entre 0 et 9. 10 ما كاينش, pardon. Donc, 1, 2, 3, 4, le cardinal égale à 10. Oui ou non? Donc 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Donc 0 mais si 9 chiffres, 10 chiffres. Bien, donc cardinal de A égale à 10, c'est-à-dire bien sûr 10 égale à n. Sur là. Bien, donc, bien sûr, où est-ce que nous retirons avec remise? Donc avec remise, il y a un autre رقم وكنرجعو كنعاودو ناخدو رقم آخر, tout simplement. Par exemple, نقدر الكل يكون فيه par exemple 1, 1, 3, 3 par exemple, 8, 9 par exemple. هذا تا هو الكل, يعني لاحظوا معايا بأن 1 كتريبيتي دو فوا و 3 دو فوا. Donc, يعني يمكن لينا ناخدو avec remise. Donc on a bien sûr avec remise. Bien sûr, où est l'ordre مهم, يعني لا قلبت par exemple 9 8 مع 3 واش غيبقى نفس المود دو باس؟ نو, غيتبدل. دونك يعني l'ordre مهم. Donc avec remise et avec ordre, يعني avec الرتبة مهمة كذلك. Donc K dans son cas égale à quoi? Et K égale à quoi? Bien sûr, لاحظوا معايا le mot de passe comporte 6 chiffres, يعني 6 ديال الأرقام. يعني tout simplement خصني ناخد 6 من 10, يعني 6 الأرقام. Donc K dans son cas égale à 6. Donc finalement, bien sûr, le nombre bien sûr de mots de passe différents. On note cardinal de oméga, يعني le résultat, tous les résultats, tout simplement égal à quoi? Égal à 10, n, 10, puissance 6, puissance 4. Bien, donc cela bien sûr égal à 3, donc égal à 1 million. Ok, 1 million. Bien.